پدر بولا کہ بیٹا، آج میں نے خواب دیکھا ہے، کتاب زندگی کا ایک نرالا باب دیکھا ہے، یہ دیکھا ہے کہ میں خود آپ تجھ کو ذبح کرتا ہوں، خدا کے حکم سے تیرے لہو میں ہاتھ بھرتا ہوں۔ او منی ابا جان، او منی چک جگر گوشگ، من ترا کشگاؤں۔ چک گوشگائیں بالکل تیار، چک گوشگائیں سر منی وقف فی سبیل اللہ، الموت حق والاجر عند اللہ، سر منی وقف فی سبیل اللہ، مادرا پیغاماں بدے رندا، سر مکش فرمان خداوندا۔ گل اگر باغ سبز و صد برگی، عاقبت دنیا وفا مرگی۔ من تیار ہوئی چیزے واسطہ، بالکل منا بکش، منی ماتارا پیغام بدے کہ چک پہ خوشی راضی بوتا۔ اللہ را انچو پسند ات، منائے میدان توکا کشگ انت، جہلاد کنگ انت، اشتر و گوک و پس و گورانڈانی لاکھوں مردم کشگا انت، اونے شہجو تچگا انت، پوری دنیا توکے مسلمان قربانی کننت۔ کجام یک بلائیں جذبہی، کجام یک بلائیں محبتی۔ اللہ پاک فرمانی، من نہ لوٹیں ترا چہ ایشی گوشتا، نہ من ایشی ہونا، من بس ترا چہ تقوی لوٹیں۔ کذالک سخرها لکم، من اللہ اے گوکی اشتری پسی چستی واسطہ مسخر کتگ انت۔